کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے بھویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے بھویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے بھویں زندگی 1000 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے بھویں زندگی 1000 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے تیری میری کیا حیثیت ہے نہیں چھوڑی موت نبیانو تیری میری کیا حیثیت ہے نہیں چھوڑی موت نبیانو او بھی رحلت کر گئے دنیا تو او بھی رحلت کر گئے دنیا تو جند لئی کائنات سجائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے اس موت نے کئی گھر سن کیتے برباد حویلیاں کر چڑیاں اس موت نے کئی گھر سن کیتے برباد حویلیاں کر چڑیاں ہویا خالی ماڑیاں تے بنگلے ہویا خالی ماڑیاں تے بنگلے انج کیتی موت صفائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے ماں باپ تو بچڑے کس لیندی اولاد نو موت یتیم کرے ماں باپ تو بچڑے کس لیندی اولاد نو موت یتیم کرے یاراں تو یار نکھیڑ دیندی یاراں تو یار نکھیڑ دیندی بھیڑا تو کھس لے بھائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے اس موت نے تخت تولا کے شاہانوں تختہ دار کیتا اس موت نے تخت تولا کے شاہانوں تختہ دار کیتا کر فخر نہ دولت شاہیدہ کر فخر نہ دولت شاہیدہ اتنے وقت خدا دی شاہی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے اور رکھ پیار نہ اتنا دنیا دا رکھ پیار نہ اتنا دنیا دا جس تیرے نال نہیں بننا اور رکھ پیار نہ اتنا دنیا دا جس تیرے نال نہیں بننا اتھے کم آسن اونے کیاں ہیں اتھے کم آسن اونے کیاں ہیں نہیں امولا باج رہائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی بندہ بن کے رب دے بندگی کر بندہ بن کے رب دے بندگی کر ہر حکم خدا تے سیس نوا بندہ بن کے رب دے بندگی کر ہر حکم خدا تے سیس نوا من ہر فرمان محمد دا من ہر فرمان محمد دا نار المر وچ گمراہی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے پانچ وقت نماز دادی بن پانچ وقت نماز دادی بن رکھ روزے رب نو راضی کر پانچ وقت نماز دادی بن رکھ روزے رب نو راضی کر تو ڈھل ون دین دے سانچے وچ تو ڈھل ون دین دے سانچے وچ کرنے کیاں چھوڑ برائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے تو روز جنازے پڑھدا ہے تینو ونجن والے سمجھے دے تو روز جنازے پڑھدا ہے تینو ونجن والے سمجھے دے اج میں ٹریاں کل تو ٹر سے اج میں ٹریاں کل تو ٹر سے ہر بشر عزم دا راہی ہے کسے رہنا نہیں اس دنیا تے دنیا یار پرائی ہے
تے نرم تے نازک بستر ہیں او گھر ہے ناگاں بچھواں دا تے نرم تے نازک بستر ہیں او گھر ہے ناگاں بچھواں دا ہونے سخت سوال نکیران دے ہونے سخت سوال نکیران دے اسی قبر دے وچ تنہائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے کر ظلم نہیں مظلومات کر ظلم نہیں مظلومات بے بس بے کس نو تنگ نہ کر کر ظلم نہیں مظلومات بے کس بے بس نو تنگ نہ کر ہے لاٹھی بے آواز سدی ہے لاٹھی بے آواز سدی پوچھو سو تو جے سر آئی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے کسے رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پرائی ہے بھویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے بھویں عمر 1000 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے